نوں ما رئیں وتی نبشتہ کار واجہ اسلم تگرانی ءِ نیمگ ءَ۔ من آئی ءَ دعوت دیاں کہ آ بئیت عطا شاد ءِ سالروچ ءِ درگت ءَ وتی نبشتانک ءَ دیوان ءَ ندر بکن۔ واجہ اسلم تگرانی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ کلیں دیوان، السلام علیکم۔ دور نوبت جننت پدی بنت۔ برز و خساریں ماڑی و کلات پروش ارجان بنت، بلے کرنانی گوزگ ءَ چہ پد لہتے انچیں کارست و سرمچارانی کسہ پہ گواچنیاں نمیران بنت۔ تو ہمے نمیرانیں کسہانی تہا یک نامے و یک کارستے واجہ عطا شاد انت کہ آئی بابت ءَ ما شما گپ و تران کنگ ءَ ایں۔ چونائی ءَ عطا شاد یک بلاہیں نامے، انچوش کہ واجہاں گوشت، من بس آئی شاعری ءِ یک تکے در جتگ جہد کناں و آ آئی نیکراہی رنگ و دروشم انت۔ بزاں کہ عطا شاد ءِ شاعری ءِ نیکراہی رنگ۔ عطا شاد بلوچی نوکیں شاعری ءِ تہا یک مزنیں ہند و جاہے داریت۔ آ چہ روایتی شعری داب ءَ دیما شتگ و نوکیں دروشم ءِ بن ہشت کنوکیں شاعر عطا انت۔ عطا گوں نوکیں مارشت ءِ ہواری ءَ ازمی و پکری حساب ءَ گوں نوکیں میلاں تجربت کتگ و یک حدے ءَ سوبین ہم بوتگ۔ بے مٹیں لچہ استمانی پگر و زانت ءِ راستیں آدینک انت۔ آئی ءِ لچہانی تہا میان استمانی راستی، نیکراہی، زوراوری، بالادستی و ایردستی ءِ جذبہ، چاگردی تبک بندی شری ءَ پیش دارگ بوتگ انت۔ آئی ءَ بازیں نیکراہی شعر ہست انت۔ آ گوں ہاوند ءَ دزبندی کنان ءَ آئی ءِ ستا و تعریف ءَ گوں اے الفاظاں کنت۔ داستان ءُ شعراں گوشاں بنداں ترا سوت و سپت، چی بیت دگہ پہ تئی درا مئے شاعرانی مال و مت۔ اہتاں پہ ہشکاویں مراد، رپتاں پہ ناکامیں دلے۔ بیت اے جہان یا آ جہان، پہ ما تہا یک انت عاقبت۔ بے گندگا چاراں ترا، بے مارگا ماراں ترا، ایش انت منی زرد ءِ وپا، ایش انت منی مہرانی پت۔ سبز انت کہ تئی انت گلزمین، ہشک انت کہ تئی انت گلزمین۔ تر کتا مرچی بلے۔ سبز انت کہ تئی انت گلزمین، ہشک انت کہ تئی انت گلزمین، آس کپیت کہ ہور بیت، زانے وتی کاران وت۔ چے انت زمین، چے آزمان، چے ماہ و روچ و کلکشان۔ چے انت زمین، چے آزمان، چے انت ماہ و کلکشان، شات ات کہ چہ تئی قدرتاں تا زندگ ات دیوانگ انت۔ عطا شاد ءِ شاعری ءِ زیبائی ءِ مارشت وتی ساچشتی توان ءَ پدر گندگ ءَ کیت۔ آ کوہنیں ہیالاں نوکیں شاعری ءِ کمایگ ءِ توان ءَ داریت۔ آ ہیال ءُ مارشتاں ماں شاعری ءَ انچوش کمائیت کہ گمان ہمیش بیت کہ آئی ءِ آ گمائی ءِ ذات ءَ بندوک انت۔ آئی ءِ شاعری ءِ تہا باز جاہ ءَ نیگراہی ءُ صوفیائی رنگ است۔ کہ یک شعرے چوش انت، پما تنیگاں تئی مہریں دریا، پما تنیگاں تئی مہریں دریا، تئی رحمت کہ چو شہریں دریا۔ تانکہ تئی مہر بہ بیت نودی شل، تانکہ تئی مہر بہ بیت نودی شل، اے زمانہ چو زبہریں دریا۔ اے منی کڈک ءِ دیمپان توئے، اے منی کڈک ءِ دیمپان توئے، ترمپین دژمن ءِ قہریں دریا۔ شاد ءِ ہمراہ تئی مہر ءِ جوتیں، شہد بی پہ منا زہریں دریا۔ واہ واہ۔ عطا شاد ابرم ءِ زیبائی ءِ منوگریں شاعرے۔ آئی ءِ ستک گوں وتی ہاوند ءَ انچوش مہکم انت کہ آ منزل ءِ شوہاز ءَ درکپوکیں شاعرے، آ بیسہ داروکیں شاعرے کہ آ وتی بیسہ ءَ چو درانگازیت، زریت مہر تئی زیملانی سیپارا، دل ءِ سروز بنالیت کہ زرد یکتارا، بشنز پہ منا بے مہر رحمتی شنزے، کشار برتگاں منی گنجیں واہگ ءِ ہارا۔ اے آزمان تئی ودار ءِ ساہگا مانوک، دمیت زمین تئی لکاں درور لکوارا۔ حیات ءِ رہسرا بے توشگاں بلے جزماں، رسیت منزل عاقل من ءِ گنہگارا۔ چوش کہ عطا شاد ءَ اردو ءَ ہم نبشتہ کتہ، اردو ءِ شاعراں عطا شاد ءِ سرا وتی گپ ہم دیما آورتگاں و ہمے مردمانی تہا یکے امداد نظامی انت کہ عطا شاد ءِ باروا گوشیت، فکر و فن و لفظیات، لہجے اور موضوعات کے اعتبار سے عطا شاد سب سے منفرد تھا، وہ ہمیشہ زندہ رہے گا۔ دگہ یک شعرے ءِ تہا کہ آئی توکا نیکراہی ستک ہم مان، دلا پہ من کہ تئی مہریں نظر بیت، گناہگاراں گناہگارے گزر بیت۔ دمیا مارتوں تئی وژدلیں نیاد، پہ عمریا منی سربت کہ تئی در بیت۔ شکاریں زندیا تئی وام داراں، حیاتی بخش کہ زریات زر بیت۔ عطائی دل را انت تہترینے، بہشت ءِ منظرا لوٹیت کہ سر بیت۔ ہر قطرہ و یک دما مومن پہ مزن شان، پیداوریں ہر ساعت گوں پختگیں ایمان، غفار خدا ترس ابد یک و مزن مر، اے چار صفت سنتیں حبیں بندہ مسلمان۔ عطا شاد کی شاعری دنیائی ایک پراسرار رومانی اور ایک مخصوص دیومالئی احساسیاتی فضا کا حامل ہے، جہاں ان کے خواب، خواہشیں اور آرزوئیں نمایاں ہیں۔ ان خوابوں اور خواہشوں کی بنت اس قدر ذاتی اور شیعی ہے کہ جہاں معاشرے کا دکھ بھی عشق و محبت کا شیعی اظہار بن کر سامنے آتا ہے۔ کوٹ۔ عطا شاد گوں وتی گستائیں و نوکیں درشانداب، زیبائیں ازمی مارشت و ہیالاں، گوں رنگ سازی و گوناپ کشیاں زند ءِ بازیں بنگپے واڑا کنت۔ آئی ءَ نہ تہنا شاعری ءِ ازمی زیبائی و مانا چکاریں پربند، گال پہ ہدائے مزنی و مہروانی و جمالی و صفاتی باروا پر بستگ، بلکیں ڈنی لچہ کار چو کہ علامہ اقبال ءَ ہم انچیں چیزے دستونک و لچہ رجانک کتا کہ آہانی بنگپ اللہ و وحدانیت انت۔ قرآن شریف ءِ تہا یک آیاتے است انت کہ آ چوش انت کہ ورفعنا لک ذکرک۔ ایشی ءِ رجانک ءَ دلگوش گور کنیت، چونائیں زیبائیں ڈولے ءَ آئی ءَ آورتا۔ نقش عیسیٰ کہ ازل تا ابد مہر نشان، نقش عیسیٰ کہ ازل تا ابد مہر نشان، عکس عیسیٰ کہ زمین تا بہ زمین آئینہ۔ ہمے رنگ ءَ اگاں اللہ ءِ رسول ءِ شرف و شان ءَ آئی ءِ وزبت ہم گوشتا، بقول ہمائی جندے کہ چمے بہ بیت پہ چارگا۔ قلم ستارہ بنے مہر و مہتاب لکھے، قلم ستارہ بنے مہر و مہتاب لکھے، مگر یہ تاب کہاں مدح آن جناب لکھے۔ مردم گوشاں کہ 13 فروری 1997 عطا شاد ءِ گڈی روچ بوتا، بلے من تپاک نہ کناں، پرچا کہ شاعر شہزانت و لچہ نویس ودی باں و تا ابد ماناں و ہمے ابدمانی ءِ شاہدی ءَ اے دیوان ءِ نندوکیں مردم دنت۔ منتوار۔